سالار کان نه، پروء کي ڪجهه به ٿيو نه ته منهنجا ٻئي هٿ تنهنجي ڳچي ۾ هوندا. سوچي سمجهي ڳالهاء سلطو. سامهون سالار خان اٿئي. تون ماٺ ڪري بيهه گوء. تنهنجي هن سڃي ريس وٽ ٻوي سان زمين به ناهي. هي ڇا جو ريس آ؟ سلطان خبردار ٿي وڃ. مان تنهنجو ۽ تنهنجي لوفر دوست پروء جو ڪو ٺيڪو ناهي کنيو. ڳالهه ٻڌ، پروء کي تو اغوا ڪرايو. تو! زبان کي لگام ڏي. ادب ۽ احترام سان ڳالهاء. مان توهان جو چڱو آهيان. ڀيڻ جي ملڪيت تي هنبوشيون هڻڻ واري کي چڱو ناهي چئبو. تون ڇا جو اسان جو چڱو آن؟ رئيس سالار خان منهنجي ته صلاح اٿو. اڄ واهه جو واري ۾ آيو آ سلطان. ڏيکاريوس ڪاڪ جا وڻ. هروڀرو پاڻ کي ڪاٽڪو ٿو سمجهي. مان چوان ٿو ته عزت سان مون کي ٻڌايو ته پرو ڪٿي آ نه ته. نه ته ڇا ڪندين اڙي؟ ها ڇا ڪندين؟ اها غلطي نه ڪجو. توهان جي سامهون سلطان آ. اي ميان خدا جا پرو جي اسان کي ڪا به خبر ڪانهي ڪا. ڀلا جيڪڏهن پرو گم ٿي ويو آ ته ان جي گم ٿيڻ جي ذميواري اسان جي آ ڇا؟ ڇو اچي اسان جي مٿي ۾ لڳو آهين؟ دوست تنهنجو آ، ڳڻتي توکي آ، ڳوليس وڃي پاڻ، اسان جو ڇو اڄ مٿو کاڌو اٿئي؟ پرو مون کي ملي ويندو ۽ پروء کي گم ڪرڻ ۾ جنهن جو هٿ آهي نه، ان کي مان ڪڏهن به بخش ڪونه ڪندس. اڙي توکي جيئن وڻي تيئن وڃي ڪر، اسان کي ڇا جي لاء ٿو ٻڌائين؟ وڃ! ان جي ڪري جو مون کي تو ۾ شڪ آ. اڙي جيڪڏهن شڪ اٿئي نه ته اسان سان پلاند ڪري وڃجانء ٺيڪ آ هل هاڻي هل هتان هل اسان جو ٽائيم ضايع نه ڪر هل هتان. ها ڪندس پلاند ۽ پلاند به اهڙو ڪندس جو تنهنجون ست پيڙهيون ياد ڪنديون. موڪل اٿئي ست پيڙهيون ياد ڪنديون. مڙس به جنٽيء تان لٿل آ. بس گوهر الائي ڪنهن جي ڪري ٽريو ٿو وڃان هن تان ته چڪون ته ڏاڍيون ٿيون کڻن. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.